نیناں نوں اکھیں وی آہدے نے۔ ماہی دیاں اکھیاں، ماہی دیاں اکھیاں کمال کر ݙیندیاں، اس سوہݨے دیاں اکھیاں کمال کر ݙیندیاں۔ کمال کر ݙیندیاں۔ کیسا کمال؟ حبشی نوں تک کے بلال کر ݙیندیاں۔ واہ، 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 واہ۔ ماہی دیاں اکھیاں کمال کر ݙیندیاں، اس سوہݨے دیاں اکھیاں کمال کر ݙیندیاں۔ حبشی نوں تک کے بلال کر ݙیندیاں، ماہی دیاں اکھیاں کمال کر ݙیندیاں، اس سوہݨے دیاں اکھیاں کمال کر ݙیندیاں۔ مینوں پچھدیاں آن سہیلڑیاں، ݙس کتھوں رنگ اے چڑھیا اے؟ میں ݙسیا آپ سہیلیاں نوں، بس ماہی دیاں اکھیاں کمال کر ݙیندیاں۔ تیݙی دید ہے داروں دکھیاں دا، زخماں تے مرہم لاؤ ہا، کرم کماؤ ہا۔ تیݙی دید ہے داروں دکھیاں دا، زخماں تے مرہم لاؤ ہا، کرم کماؤ ہا۔ کائنات اچ سب توں نیویاں دے کدی گھر تشریف لے آؤ ہا، کرم کماؤ ہا۔ تیݙا ہجر تاں پتھر وی نہیں جردے، نہ خضر نوں انج تڑپاؤ ہا، کرم کماؤ ہا۔ میری اکھیاں نوں، میری اکھیاں نوں، میری اکھیاں نوں نعلین سمجھ کے توڑے پیراں وچ پاؤ ہا، کرم کماؤ ہا۔ ماہی دیاں اکھیاں ہائے، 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 ہائے۔ کمال کر ݙیندیاں، اس سوہݨے دیاں اکھیاں کمال کر ݙیندیاں۔ کر ݙیندیاں۔ کیسا ماہی کہ حسن کے جتنے بھی شاہکار نظر آتے ہیں، میرے آقا کے طلبگار نظر آتے ہیں۔ ایک یوسف ہی نہیں، واللہ 1.25 لاکھ نبی ان پہ بکنے کے لیے تیار نظر آتے ہیں اور کہتے ہیں کہ ماہی دیاں اکھیاں کمال کر ݙیندیاں، اس سوہݨے دیاں اکھیاں کمال کر ݙیندیاں۔ انہاں کمال والی اکھیاں کول میری ہتھ بندھ کے التجا ہے کہ اس محفل میں ہو جائے گزر، اب رات گزرنے والی ہے، اب رات گزرنے والی ہے۔ اس محفل میں ہو جائے گزر، اب رات گزرنے والی ہے، اب رات گزرنے والی ہے۔ ماہی دیاں اکھیاں کمال کر ݙیندیاں۔ ایسا تکیا اک دن سوہݨے نے، چہرے توں زلفاں تاں کر کے۔ ایسا تکیا اک دن سوہݨے نے، چہرے توں زلفاں تاں کر کے، ہائے او میرے دل نوں چیر کے نکل ڳیا، نظراں دا نشانہ شاں کر کے۔ تے پھر میں کیوں نہ آکھاں ماہی دیاں اکھیاں کمال کر ݙیندیاں۔ حبشی نوں تک کے بلال کر ݙیندیاں، ماہی دیاں اکھیاں کمال کر ݙیندیاں، اس سوہݨے دیاں اکھیاں کمال کر ݙیندیاں۔ اب کہنا پڑے گا، محفل کا رنگ نرالا ہے، اب موج میں کملی والا ہے، والا ہے۔ مڑ مڑ کے کہتا ہے وہ قمر، اب رات گزرنے والی ہے، اب رات گزرنے والی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آخری کلام۔